رمت دبل قلب تباريك دواحتنا يكاتت معبل بارعي وإسات بمرا شقد بيت وقاوين بلبا سلام تعنا هبلنا كبرات خطاتلتي ميديا وين نلوم إذا حزنا يمسمنا وزيناتات لكاتيت كنسمعكم هنا حبيركم ناصنهم فلما قنا أرست زينك نسمعكم وسانة سراوي تجراي زخون أكل مزيو كعصفو كم زي خل العلوية مرارح سراوي تجراي ميجر جنرال يوهانس ولد جرجس تزاريبهم جزاوي محدار متعراي مالته سمع بريتوريا بزقباء من قدك في السام مقبار مالتي لا أبال سرح في الساميتن على في تبيت صحفة هواحتن تجداليت فتلورك جبر جزابير ودبنا حوحات بوليتيكاوي حدنيتو حاليو تسقماتو تميايت زفت حلو بركبات يحلو إلو مغتل أب ومبر ودبنا حوحات تجدالاي أماني لسفا أبو ردا سحرتي تابع عدي سالم زقات أمنا موقعتنا سالمن نهزبي تابع عدي سالم كم زي وكل أبالات كفل سراوي تحيلهم تزاريبهم كبرات خطاتلتي ميدياويين حزون حبيركم ناكد سنحو عدمنا يوم رمت دبل قلب تباريك دواحتنا يكاتت معبل بارعي وإسات بمرا شقد بيت وقاوين بلبار رمت دبل قلب تباريك دواحتنا يكاتت معبل بارعي وإسات وسانة سراوي تجراي زخون أكل مزيو كعطفو كم زي خل العلوية مرارح سراوي تجراي ميجر جنرال يوهانس ولد جرجس تزاريبهم كابز فلاليك في كتماتاتن سلاسان سلستن طابياتاتن سوصات سو كفال محبر السب كتما مغلا لومي أب كتما مغلا مس ميجر جنرال يوهانس ولد جرجس بحبار بمخان أب قداي وسانة سراوي تجراي ملكيتهم زت كايدهم أبت مدرخ بركة زبل وحتوتات تلعلون تخنو وسانة بهراو كونفرنس حزب تجراي نمنتاي زي فتم وسانة سراوي تجراي نمنتاي تدناويو زبل حتوتات تحديثهم يوم إذا مسألة بمقبار دما ميجر جنرال يوهانس ولد جرجس من لاش ذهب أنتقن نايت قداي كبدتن حسوسنتن مزمر كتوم أكلات بدن بزتنا نابتفت أمنتو كنس سجاجرين أيلوم كما يتفتصم ديسكسن قبره إذا حسونا يلوس مستزقروكم حاولوا النوري أنا قر كليو ببقلنا أول كاوزي زرحق حساب كم زي بالنا أول نأمن مالت نعينا أبنت أبزي خفتم ده يخيل كأجي خفتم لنا الدو زي ده خواني خيل زي ده يخوانن زول ترت أرخ اللي خيليو نتحدث مساسال ترت أرخ اللي خيليو ننا يعلنا دخمة تنكارن كلنا يخيلي جن حاويرنا تماخيرنا سلن صرحه حاويرنا سلن وسن بناي قل سبات دخمة تنكارن راح ذوسن أيهونن كما مرار حسراوي التجراي بحبار خوين ناز وصلنا يوم وصانن هتكبر كلنا تسمعنا عيناز بلا ميجر جنرال يوهانس كوينو جنا كما يفتسم بزبل لنايب علنا الرأي كل خليلون يتساتفاي كجنزب وزقبا جنا أبطون بهراوي ربح حزب التجراي لنا زغمتنا يوم قدايات زخون فلالاي كم زي اللي حبيرهم يتينا هاتنا وصانة زخون أكل مزيو دما كعطفو كم زي خل كتراترو كم زي ولا محبيرهم نمان كن حقوس لأنا يسراويت وصانة خنا عطف نمان كن حقوس بسرعة أبزي كيت أراتورو تمخرجن قلتفو زنقيكم تاعكم تحاسبوا زلكم كايدكم تعيو قوتتوا للكم أيوت مخري صبوت مخري تقبلنا لنا زبالة نخفات أنت قداي سرعات بزلوا من قدي تي أبتقرأ تفتيرو ذا الحتوختو منقستون كتنكر استفعل لينا هزتقرأ مقالة سودا بتاتون كتنكر هزبناون كابتي زقط ما ذلوا شمكولل نامكرا نابستراجع نجر كشجاجر انت خوينو تين حمس مخني أسقون زخون ذل نجر ولا نحن بيننا نفتحيه يخون أي يخون نبر مستي مسانا خوينا نتمختز مرحة بوليتيكاو مريحنت أفت منقستي هالو أفتي
ካሊእ ናይ ፖለቲካ ውዳበታት ይሃሉ እና ምስ ካልኦት ኩሎም ተጋሩ ኮይና ክንፈትሖ ግቡእና እዩ መንእሰይ ትግራይ ኣብቲ ናይ መኸተ እዋን ንጸላት ዝመከተ ንሱ እዩ ዝበለ ሜጀር ጀነራል ዮሃንስ ኣብ ልምዓት ኣብ ሰላም ኣብ ኩሉ ክዋሳእ ዘለዎ እውን እቲ መንእሰይ ኢሉ መንእሰይ ትግራይ ሕድሪ ወለዱ ብስነ ስርዓት ክርከብ ኣለዎ ዝበለ እንትኸውን መንእሰይ ትግራይ ኣብ ሽግር ክኣቱ ክስደድ ተስፋ ክስእንን ዝገብሮ ዘሎ እቲ ተፈጢሩ ዘሎ ሽግር ናብ ዝገደደ ከይእትዎ ድማ ክንሕግዞ ዝግባእ እውን ኢሉ እዩ ሜጀር ጀነራል ዮሃንስ ወልደ ጊዮርጊስ እቲ መንእሰይና ድልየቱ ፍሉጥ እዩ መንእሰይና ክነኽብሮ ኣለና ዓዲ ዝልውጥ እዩ ተስፋና እዩ ነቲ ዓዲ ተቐቢሉ ንቅድሚት ዘቕፅል ሓድሽ ወለደ እዩ ሓድሽ ሓሳብ ዘለዎ እዩ ማንም ክጥቀመሉ ግን ማንም ክፃወተሉ ግን ክንፈቅድ የብልና ተሳተፍቲ እቲ መድረኽ ላዕለዎት ኣመራርሓ ሰራዊት ትግራይ ጀነራል ታደሰ ወረደን ጀነራል ፍሳሐ ኪዳኑን ንኽርከቡ ፃውዒት ገይሩ ዝነበረ እኳ እንተኾነ ዘይመፁ ብምትራፎም ቅርቱ ገሊጹ እዩ ረመፅ ድጉል ቃልሲ ተባሪኡ ገዋሕተ ናይ የካቲት ማዕበል ባርዒኑ እሳተ ጎመራ ሽገደቢት ወርቃዊ ነበልባል ረመፅ ድጉል ቃልሲ ተባሪኡ ገዋሕተ ናይ የካቲት ማዕበል ባርዒኑ እሳተ ጎመራ ጊዜያዊ ምሕዳር ምትዕርራይ ማለት ስምምዕ ፕሪቶሪያ ብዝግባእ መንገዲ ክፍጸም ምግባር ማለት እዩ ኢላ ኣባል ስራሕ ፈጻሚትን ሓላፊት ቤት ጽሕፈት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይን ተጋዳሊት ፈትለወርቂ ገብረ እግዚአብሔርን ተጋዳሊት ፈትለወርቂ ገብረ እግዚአብሔር ነዚ ዝበለት ሆራይዘን ነፃ ሚድያ ኣብ ዝተባሃለ ዩቲዩብ ቻናል ቀሪባ ኣብ ዝሃበቶ መብራህርሂ እዩ ጊዜያዊ ምሕዳር ክነተዓራርዮ እዩ ዝግባእ ዝበልናሉ ቀንዲ ምክንያት ዓቕሚ እቲ ጊዜያዊ ምሕዳር ተገምጊሙ እዩ ዝበለት ተጋዳሊት ፈትለወርቅ እቲ ጊዜያዊ ምሕዳር ዝተዋሃቦ 5 ልኡኻት ከም ዘይፈጸመ ኣብ መበል 14 ውድባዊ ጉባኤ ህወሓት ተገምጊሙ እዩ ኢላ ኣብ ስራሕ ዝተዋፈረ ሰብ ድኽመትን ጥንካረን ከም ዘለዎ ዘመላኸተት እታ ሓላፊት ቤት ጽሕፈት ብህወሓት ኣብ ጊዜያዊ ምሕዳር ዝተወከለ ኣካል እዚ ድኽመት እዚ ድማ ጥንካረ ነይሩ ኢሉ ክንዲ ምርዳእ ናብ ጉባኤ ኣይኣቱን ከም ዝበለ ኣብሪሃ እዚ ከይኣኽሎ ድማ ኣነ እየ ህወሓት ብዝብል ንውድብ ህወሓት ኣብ ክልተ ንምምቃል እናተንቀሳቐሰ ከም ዘሎ ገሊጻ በዚ ብርኪ እዚ ንህወሓት ምፍራስ ዝግበር ምንቅስቓስ ድማ ንህዝቢ ትግራይ ናብ ብሄራዊ ሓደጋ ዘእቱ ከም ዝኾነ ተዛሪባ እዚ ጉጅለ ጥልመት ነቲ ውድብ ንምፍራስ ጥራሕ እንተይኮነስ ተተኻኢሉ ንምቁፅጻር እውን ከም ዝፈተነ ዝተዛረበት ተጋዳሊት ፈትለወርቅ ኣብ ውሽጥና ብዝገበርናዮ ውዑይ ቃልሲ ካብቲ ውድብ እቲ ጉጅለ ክወፅእ ተገይሩ ኢላ ከድርጅት ከወጣ በኋላ አንደኛ ህወሓትን አይወክልም ህወሓት አይወክልም መቀየር አለበት ማለት ፐርፎርማንሱም በጉባኤም ገምግመነዋል ከዛ በፊትም የተገመገመ ነገር ነው የሁላ ጊዜ ከቆየ በኋላ ምንም አይነት ውጤት ሊያመጣ አልቻለም ስራው ላይ አይደለም ያለው ተሰጠውን ተልእኮ አይደለም እየፈጸመ ያለው ስለዚህ በዚህ መልክ ችግር እየፈጠረ ነው ብለን ጊዜያዊ አስተዳደሩን ማስተካከል አለብን ነው ያለው እቲ ጊዜያዊ ምሕዳር ኣብ ገምጋም ከም ዝረአናዮ ኣብ ስራሕ ኣይኮነን ዘሎ ዝበለት ተጋዳሊት ፈትለወርቂ ገብረ እግዚአብሔር ዝተዋሃቦ ተልእኮ ኣይኮነን ዝፍጽም ዘሎ ኢላ ስለዚ ኣብ ስርሑ ዘየለ ጊዜያዊ ምሕዳር ድማ ክመዓራረ ኣለዎ ኢልና ኢና ትብል ከም ገለጻ ተጋዳሊት ፈትለወርቅ ውድብና ህወሓት ዝወከሎም 14 ሰባት ኣይኮነን ንቀይር ዝብል ዘሎ ካብቶም 14 5 እዮም ክቀየሩ ብመሰረት ገምጋም ጉባኤ ድማ ንፕሬዝደንት ሓዊሱ ክቀየረሎም ኢልና ኢና እንሰርሕ ዘለና ትብል ፌደራል መንግስቲ ተደራደረና እዩ ዝበለት ተጋዳሊት ፈትለወርቂ ገብረ እግዚአብሔር ምስ ፌደራል ዝራኸበና ብሕታዊ መንገዲ ድማ ውዕል ፕሪቶሪያ ጥራሕ ምዃኑ ኣስሚራቱልያ ፌደራል መንግስት ተደራዳሪያችን ፕሪቶሪያ ስምምነት ላይ ሁለታችንም የተስማማንበት ሰነድ አለ በዛው ነው የምንገናኘው ከፌደራል መንግስት ጋር የምንገናኘው በፕሪቶሪያ ስምምነት በፕሪቶሪያ ስምምነት ግምገማ ላይ አልተፈጸሙም የምንላቸው ነገሮች አሉ ፌደራል መንግስት መፈጸም የነበረበትና ያልፈጸመው ከፌደራል መንግስት ጋር እነዚህ የፕሪቶሪያ ስምምነትን መሰረት በማድረግ መተግበር የነበረባቸውን መተግበር ላይ ችግር አለብህ ብለን በዚህ መልክ የሚደረገውን ትግል ሌላ ነው
ፌደራል መንግስቲ ተመዛበልቲ ክምልስ ይግባእ ዝበለት ተገዳሊት ፈትለወርቅ ካብ ምክልኻል ሰራዊት ወፃእ ዘለዎ ወረርቲ ክወፁ ከም ዘለዎም ውዕሊ ፕሪቶርያ ገሊጹ ኢላ ግና ክሳብ ሕዚ ኣይወፁን ዘለው ትብል እዚ ድማ ከፈጽምዎ ዝግባእ እቲ ኣብ ግዝያዊ ምምሕዳር ስልጣን ሒዙ ዘሎ ኣካል እዩ ኢላ ክሳብ ሕዚ እውን ኣይተፈጸመን ግዝያዊ ምምሕዳር ነዚ ክፍጽም ድፍኢት ብዘይ ምግባሩ ፌደራል መንግስቲ እውን ከተግብሮ ብዘይ ምኽኣሉ ውዕሊ ፕሪቶርያ ክፍጸም ኣይከኣልን ኢላ ተገዳሊት ፈትለወርቅ ስለዚ ግዝያዊ ምምሕዳር ምትዕርራይ ማለት ስምምዕ ፕሪቶርያ ብዝግባእ መንገዲ ክፍጸም ምግባር ማለት እዩ እውን ትብል ምስ ፌደራል መንግስቲ ዘለና ኣፈላላይ ብሰላማዊ መንገዲ ንምፍታሕን ውዕሊ ፕሪቶርያ ብኣግባቡ ንኸይፍጸምን ግና እቲ ቀንዲ ጸገም ኮይኑ ዘሎ ኣብ ውሽጢ ትግራይ ኮይኑ ስልጣን ተቆጻጺሩ ዘሎ ግዝያዊ ምምሕዳር እዩ ዝበለት ተገዳሊት ፈትለወርቅ ነዚ ንምፍታሕ ድማ እቲ ግዝያዊ ምምሕዳር ክትዕራር ኣለዎ ኢላ رمت دبل قالس تباريك قواحتنا يكاتت معبل بارعي وإسات قمرا شقد بيت وكاوين بالبار رمت دبل قالس تباريك قواحتنا يكاتت معبل بارعي وإسات ውድብና ሕወሓት ፖለቲካዊ ሓድነቱ ሓልዩ ጸገማቱ ተመያይጡ ዝፈትሐሉ ብርክ በፂሕሉ ኢሉ ምክትል ኣቦ ወንበር ውድብና ሕወሓት ተገዳላይ ኣማኒኤል ኣሰፋ ተገዳላይ ኣማኒኤል ነዚ ዝበለ ብራኸ ሸው ኣብ ዝተባሃለ ዩቲዩብ ቻናል ቀሪቡ ኣብ ዝሃቦ መብርሂ እዩ ኣብ ከይድ ቃልሲ ሕወሓት ብዙሓት ወገናት ይጎድሉን ይውሰኹን እዮም ዝበለ ተገዳላይ ኣማኒኤል ቅድሚ ሕወሓት መበል 14 ውድባዊ ጉባኤ ምክያዱ ዝነበረ ዓቕሚ ትውድብ ምርኣይ ገዳሲ ይብል ውድብና ሕወሓት ብዙሓት ዓቕሚ ዘለዎም ኣካላት ግና ኣብ ሓደ ዓይነት ተረዳድኣ ዘየለውን ሓደ ዓይነት ውድባውን ህዝባውን ኣተሓሳስባ ዘይብሎም ኣብ ሓደ ማእኸላይ ኮሚቴ ዝበሃል ውዳበ ጥራሕ ምንባሮም ዓቕሚ ነይርዎም ምባል ኣይከኣልን ኢሉ እዚ ሓይሊ እዚ ኣብ ከይዲ ናይ ባዕሉ ኣረኣያን ኣሰላልፋን ሒዙ እንትጓዓዝ ዓቕሚ ተጓዲሉ ክበሃል ይከኣልን ክብል ተገዳላይ ኣማኒኤል ኣሰፋ ኣብሪሁ ዓቕሚ ውድብ ማለት ዝተፈላለዩ ኣረኣያታት ዘለዎም ናብ ሓደ ኣወዳድባ መጺኦም ነቲ ውድብን ህዝብን ዘለዎም ጥብቅና ሒዞም መስመር ሕወሓት እውን ተኸቲሎም ዘዕውትሉ ኣረኣያን ትሕዙ ይብል ኣብ ውሽጢ ሓደ ውድብ ተጠርኒፎም ግና ነንርእሶም ዘይሳነዩ ብሕገ ደንቢ እምበር በተሓሳስባን ኣረኣያን ነንበይኖም ኢሎም እውን ነቲ ውድብ ንምጥፋእ ካብኡ ሓሊፉ እውን ብሄራዊ ረብሓታት ህዝቢ ትግራይ ኣሕሊፎም ክህቡ ዘኽእሎም ኣረኣያታት ዝሓዙ እንተኾይኖም ዓቕሚ ውድብ ነይሮም ክበሃል ይከኣልን ኢሉ ተገዳላይ ኣማኒኤል ዓቕሚ ማለት ፖለቲካ ራእያ እዩ ሓደ ዓይነት ራእያ ናይ ራእያ ሓድነት ማለት እዩ ፖለቲካዊ ሓድነት ደለካ እዩ ፖለቲካዊ ሓድነት ዘይብሉ መሪሕነት እዩ ስለዚ ፖለቲካዊ ሓድነት ዘይብሉ መሪሕነት ኣብ ሓደ ስኡሉ ተጠርኒፉ ውድብ ንምጥፋእ ህዝቢ ንምጥፋእ ኣብ ዘኽእሎ ቁመና እንተኾይኑ ዓቕሚ ኣይኮነን እዚ ሓደ መዓልቲ ክፍንድእ ዝኽእል ነታዊ እዩ ስለዚ እዚ ብመልክዕ ብዘለዎ መንገዲ ተፈላለዩ ንናይ ባዕሉ መልክዕ ሒዙ ቃልሲ ክካይድ እንተኽኢሉ እቲ ዝተረፈ እቲ ትውድብ ህዝባዊ ሕቶታቱ ንምምላስ ዘኽእሎ ቁመና ሒዙ ክቕፅል እንተኽኢሉ ዓቕሙ ኣጠናኺሩ እዩ ዝበሃል ውድብ ሕወሓት قدم بزبل أوانات ترنيفو أب حدا أجندة تمايتو بزعبا ودب يخون بزعبا بهرا وربحاتات حزب تجري زم حلال فم والسنتات مستراونتهم أي حلو النيرو زبالة تجرى لا يمانيل عقم مالت أبوليتيكا ناير رايا حدنتيوم هو حات دما قدم جبائي أبزنا برو خيدي ناير رايا حدنتين برون الرايا حدنت زي بلو بوليتيكا ودب دما ترجم يبلون يبل كاب حوحات زوج وأكلات نهزب تجري كسب استقامو عقم يوم أبز حزوان ودبنا حوحات بوليتيكا وحدنته حليو تجمعات تمايت إنه يفتح زخلو من جد تحيزو النخدة أبز بتجري زجات أمزلو تجمعات وانتمايتو تخاطعو تترنيفو نمخاد زخلو بوليتيكا ودبنا مخان كم زبات صحة تجرى لا يماني إلى سفابريهو في ودبسي بوليتيكا وحدنته حليو ودب مسيلو وشت أو قداتو تمايتو المفتاح زخلو من قد تحيزو النخدة ኣብ ህዝቢ ትግራይ ዘጋጥሙ ዘለው ጸገማት እውን ተማይጡ ተኻቲዑ ተጠርኒፉ ንምኻድ ዘኽእሎ ፖለቲካዊ ውድብ ናብ ምዃን በፂሕሎ ውድብ ሕወሓት ፀጊዕተኛ ተሓሳስባ ዘለዎም ኣካላት ገምጊማ እያ ዝበለ ተገዳላይ ኣማኒኤል ምስ ግዕዝይናን ካልኦትን ተኣሳሲሩ ድማ ሕዚ እውን ከም ውድብ ክስርሑ ዝግብኦም ጉዳያት ኣለው ይብል እቲ ፀጊዕተኛ ሓይሊ ግና ብሄራዊ ረብሓ ህዝቢ ትግራይ ይሕሊፉ ይህበለ ኢሉ እቲ ጉጅለ ምስ ምምሕዳር መሬትን ህዝብን ሉዓላውነትን ዝምልከት ጉዳይ ናብ ህዝቢ ውሳነ ከኣቱ መስርሕ ዘትሕዘ ኣካል እዩ እቲ ጉጅለ ክብል ገሊጹሎ እቲ ጉጅለ ሰራዊት ትግራይ ክብተን ይሰርሕ ከም ዘለውን ተገዳላይ ኣማኒኤል ዘመላኸተ እንትኸውን እቲ ውዕሊ ፕሪቶርያ ግና ወረርቲ ሓይልታት ሙሉእ ብሙሉእ ካብ መሬት ትግራይ እንትወፁን ውሑስ ከባቢ እንትፍጠር እዩ ሰራዊት ትግራይ ዕጥቁ ዝፈትሕ ኢሎም እቲ ጉጅለ ሰራዊት ትግራይ ተበቲኑ ናብ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ንኽኣቱ እውን ይሰርሕ ከም ዘሎ ሓቢሩ
تقداي أبسم مع بريتوريا بمسرات حق منجست خفتح استقمت قلص زخونا عنك استطحيسو منجست إثيوبيا أبزوم كباب تحت زياتهم أب تجري ما خل كابزل بالعل خابزل جزاو محدار وصع زخونا ناي وردان ناي طابيان جزاو من محدارات تعيشو نا فيدرال منجست تتصوع زخونا نسخنا بريفرندم ممچاچو بريفرندم تقداي كودا زي عبي ناي بهرا وربح قداي مس جونوسايد تأساسيرو تحت جنة جونوسايد علم الخاو ملك حيزو خيد بس بمسرة سمع بريتوريا خا بترانزيشنال جاستيس وي مسجاجر فتح بزبها المسرح ملك قحز استسمع معنا له ملؤ بملؤ نمنجست إثيوبيا دانيا بزجبر من قد خيدو رمت دبل قلب تباري جواحتنا يكاتت معبل بارعي وإسات بمرا شقد بيت وكاوين بالبار لما تدق القلب تباري جواحتنا يكاتت معبل بارعي وإسات أبو ردا سحرتي طابع أديس علم زجاتمنا موقعة تسألمن إن حزب طابع أديس علم كم زي وكل أبلات كفل سراويت حيلهم تزاريبهم أبز حلف سمونات جل زي حجاوين أكلات بيت مخرب استمرت أما حضر بحيل سلطانون من طالب مفترهم أب طابع أديس علم عجرجر كم زجاتم الذكريهم يتزجاتم عجرجر دما أب تخباب زلوا سراويت تجرين خرجاجع أبز خد اللوان جل أكلات زوارد وشرح سلز نبرة تقولنسي مستمس وقت زخف الزلون تجري حركة وتأت نجزاء يملسن زبالة سراويت نخون جيرم ويم إذا كما بجس بمقبار دما قالت وكلت التخبابي بأكل ناب كتمام مغلب ممتع مسمرها رح جزاو من محدارن مسمرها رح سراوي تجرين زيت يوم أبتزت دما نسراوي تجري زناشون أنا يدق حيلي زعد من زرباتات بمعخنات زينات تقاليهم إذا قط عمنا برت التخباب دما دمسنا كسمع على ويلم مسمرها رح سراوي تجري زخونة جنرال تادس وردا زيت يوم ميدياويين دما أتي أبطابي أدي سالم زقات أما خونتات أنتي كم زنابرد مفلات أبطا وان زنابرو أبلات سراوي تجري الزراريبوم كم قلت أتوم أبلات حزبي أجرجر سلازلو سأتات خبابي كيفرس حق زنا تباهيلهم كم زخادون أبطا وان زقات أما أجرجر نمئلاي دما كم زفتنون تزاريبوم لاي كلتا كيلومتر 3 كيلومتر خون مستقعزنا بأمني بدون قلان بقدمت كوينم زي مكينا خم يجرم يحلفنا سرعات قرتلنا سرعات بقى قويبنا هون نقولوا جرحتات نيرو نحنا شعوق قطم مالتني مسكر وي خالي حسبنا يعني نحنا مالت كاميرا ملعنا نيرنا موبايل نيرنا حسبنا ين جزيون هاونا همزونينا يطفلنا بقى يخبونا كنكركلنا ግን خزارة كاخل مهناتو كنكركلنا بتحد موت يدفعك حدا نحنا نقوي نيرنا نقوي ساتم ندحنا موتك حزب سحرتي كاب فيلم أون فتاو سراوي تجراين أبوان مخاطي يخون حزي نسراوي تجراي تنكواخيبون أخبرون زنبر حزبي كم زخونة تم أبلا سراوي تزاربون كونو جنا وحدات نت حزبي زي وكل وحيلتات ناب عجرجر كأتو ويفتون اللوي بلوم اتي سراوي الدمة من تهزبيلو بسلامة من جدد مفتاح انت فتنون بتوم جل سلام زي دلو أكلاتن لوختو حزام زمت وجناتن امن كم استدربي لو من كم استوقعن قليصام اتي زحزانهم دمة اتي سراويتنا توقعون انتخنا نبعلو أبزن كلا خلل اللوان حزبي كم زقاف عتجرو أبجل ميدياتات اسمهم مثلام يوم حزب طابع أديس علم جنا كل جزء من السراويت وسلز وجن اتي تكبر أي وكلون كبلو تزاريبهم حزبي أنا بوجني حماق زلوي مثلا مهناتو حزب أديس علم كم أنا زر أخوه كم تزنر عن حزون كم بزحت تجارلت زعنجل حزبي مالتي جن أفتوش تهز جن تهز زي وكل أكل جن الله تهزي يعني كم جمري فلطية مالت تشن 10 سنة جميرة بز بوفرة لاني ربز نحلف بزي بدن فلطينا تاينتو تهزي بدن بتصبنا جرى الناس عن حزبي زي كحد زي بصرنا زز لعنا جري خونا ززينا عنا بحماق يلنا رقصنا يعني إحنا بتصبقنا لعلة بتصبق مالت تصبق يسجرنا عنا ززي أديس هادي فقد شنطرة حاول من نورسات نزل سراه وزي كوس اللومو ليتن قتل يطعر له منبر كم وردا سحرت سامرة طبعا أديس علم جن نزل سراوت كوم غيره ذات اللمسه كل سبب ذات اللمسه يكون من محدار حيل السابق ورسلسته أرمي إسران شدشتن تجرى لا يتخلى برهن كحساب وجنو أبطابي عدي سالم سجم كم استفترة كاب حورة السمستنا جرنا نبت خبابي أبل السراويت اللي خناين عيبل لتوم أبلات نتزجات أمخونة تحت مفتاح أبز عرو اللوان جنا جلا نتهزبي زي وكل أكلات موقعة كم زفت سمولهم تزاريبهم ولا نتوقعون انتخنا حزبهم سلازخنا زخنا سجمت كي وصدو تنجير وميبل إذا سراويت حزون انتخنا حزب تجري مليو حران تيوتا
ግዛታዊ መሬትና ከይተመለሰ ህዝብና ናብ መረበቱ ከይተመለሰ ንህዝበይ ክሕልው የይሉ ከይመቸዎ ዝነብር ሰራዊት ከም ዝኾነ እውን ተዛሪቦም ኣብ ላስቲክ ዝድቅስ ሞችዎ ይኮነን ይሄ ተዋና ዓላማ ሒዙና ንሄገን ሕድር ሰማዕታትና ካብ ዳስ ኣብ ጫፍ ዘሎ መሬትና ምሕዳራና እንተየመለስና ሕድር ሰዋዕትና ኣይንጠልምን ኢልና ኢራውዚ ሰራዊት እዚ ጠጠው ኢሉ ዘሎ እምበር ዝረኸብናዮ ነገር እውን የለን ሕዚ እውን ንሱ እዩ ሕናቲ ዋና ቃልስና ሒዝናዮ ዝኒና ቃልሲ እውን እዚ እዩ ሰራዊት ትግራይ ሕዚ እውን እንተኾነ ምስ ዝኾነ ፖለቲካ ውድብ ወጊኑ ከም ዘይሰርሕን ኢሉ ኩሉ ህዝቢ ትግራይ መሰረቱ ገይሩ ዝቃለስ ዘሎ ናይ መኸታ ሓይሊ ዝበለ ተግራላይ ተኽለ ብርሃን ሕዚ እውን እንተኾነ በቲ ሕገ መንግስትን ሕግን ዝፈቕዶ ምስ ህዝብና ኮይንና ውሑስ ሰላም ህዝብና ክንረጋገጽ ኩሉ ግዜ ድልዋት ኢና ኢሉ ንሕና በቲ መስርሕ ሕዚ እውን ኣጠናኺርና ከም ንቕፅለሉ ኣብ ጎኒ ህዝብና ኮይንና ከዓነይ ቃልስና ኣጠናኺርና ከም ንቕፅል ክረጋገጽ ይደሊ ንሕና ናይ ማንም ደገፍታ ይኮንና ናይ መኸተ ሰራዊት ምዃንና ማንም ይፈልጥ በቃ ታውዕል ቡልተርያ እውን ብቕልጽም ህዝቢ ትግራይ ዝመፀት እያ ተፈረመት እያ ማንም ከውደል ደላ እውን ኣይንደልን ብህዝብን ብምክር ቤትን ተመረፀ ኣመራርሓና መንግስትና ምዃኑ ህዝብና ዝደገፎ ኣጠናኺርና ከም ዝንድግፍ ከም ንቕፅል ሰላም ከም ነረጋግዕ ከዓ ፎቶ ይደሊ ክቡራት ተኸታተልቲ ሚድያ ወይን ንሎሚ ሰሙን ዝነበሩና ሰሙናዊ ዜናታት ለካቲት እዞም ዝሰማዕኹምዎም ይመስሉ ነይሮም ምስ ካልኦት ምድላዋት ሚድያ ወይን ሓቢርኩምና ክትጽንሑ ዕድመናዩ ሰላም رمت دقل قلس تباريع دواحتنا يكاتت معبل بارعي وإسات بمرا